السلام علیکم جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو بھینو بھرا؟ سب خیریت جناب؟ اج آئے دربار کھڑی شریف آئے ہیں جی جناب، اچھے اچھے ہیں۔ اے ویڈیو شیڈیو بنا رہے ہیں جی جناب اج۔ کونی سسٹم ڈاؤن ہون لگے، مسالہ جیہڑا نا کوئی بندے شندے بالکل کونی، بالکل بند ہویا سسٹم سارا کچھ۔ چلی گیا، ہن اندروں مارنے دربار، اندروں چیک کرنے اندروں جیہڑی ہے جی۔ دوستو، تکی سکنے دربار جائی رہے ہن اندر، کیونکہ ہن اتھے کوئی لاک ڈاؤن لگے، اس وجہ سے کوئی بندے شندے نظر نہیں آئی رہے۔ تے تے اندر وی چیک کری سکنے ہو، تقریباً ایک کوئی بندہ نہیں اج لاک ڈاؤن وجہ تو۔ تے بقایا ایک قبر شبر تکی سکنے ہو۔ تے اپر نا ویو میں اسی چیک کرانا وا۔ ویسے تاں کافی رش ہونا وا دربار، تے لیکن لاک ڈاؤن نی وجہ تو اتھا کوئی بندہ شندہ آئی نہیں، تقریباً کافی کم، ایک 10 12 ایک بندے ہوئی سکنے جو ہن تے۔ تے سامنے میں ابو آئے سن تھوڑی دیر ہن۔ ٹائم تقریباً اتھے ہن 1:30 ہویا وے۔ تے بقایا چیک کرانے آں کہ اس طرف سامنے بندے نماز شاز پڑھی رہے ہیں۔ ٹائم ہوئی گیا نماز نا وی۔ تے اے سامنے جس مین بابا ہوراں نی قبر ہے، اندر اتھے وی تساں جی کہ ملاحظہ فرمانے آں۔ تے سامنے کچھ جیہڑے کوئی کم شم وی چلی رہیا، سیڑھی شیڑھی رکھی ہوئی ہے نے باقاعدہ۔ تے اے اندر سامنے اس اندر نا ویو چیک کرانے آں، جیہڑی مین قبر ہے اتھے بابے ہوراں نی، بابا پیر شاہ غازی۔ سامنے چیک کری سکنے آں۔ اندر نا جیہڑی مین قبر ہے بابے ہوراں نی، بابا پیر شاہ غازی دمنیاں والے سرکار نی۔ باقاعدہ گلا شلا لایا نے۔ تے اندر نا ویو چیک کرانا سی میں۔ پکھے شکھے وی لگے ہوئے نے باقاعدہ گرمی نی وجہ تو۔ تے بقایا بندے تقریباً نہ ہونے برابر ہی، کوئی اج تک بندے ہن۔ تے دوسری طرف باہر نا ویو چیک کری سکنے ہو۔ ویسے نارمل جس طرح کسے لاک ڈاؤن ختم ہویا، اس طرح تساں چیک کراساں ویڈیو نی، تے کتنا رش ہونا ادھر باہر۔ اے سامنے قبر ہے، قبرستان جے تے قبراں کافی بنی۔ سامنے دکاناں شکاناں نے، اے وی بند ہوئی گیاں لاک ڈاؤن نی وجہ تو۔ کچھ حد تک کھلیاں نے وچ اک دو، زیادہ تر بند ہی نے۔ باہر اے وی جیڑی قبراں نے، اس نا ویو چیک کری سکنے، لایا نے جنگلا جا ادھر، باہر کوئی نہ جائے۔ اتھا کافی ساری، تقریباً اس سائیڈ تو لے کے دوسری طرف تک ساری قبراں ہی قبراں نے ادھر۔ میں واپس جائی رہیا ہن۔ تے باقاعدہ تساں ہن ویو چیک کری سکنے۔ اوکے، ٹھیک ہے دوستو، انشاءاللہ نیکسٹ ولاگ میں ملیں گے۔ خدا حافظ۔ اب اگر ابھی تک میرا چینل سبسکرائب نہیں، سبسکرائب کر دیں، ساتھ ہی بیل کا بٹن پریس کر کے آل پہ کلک کر دیں۔